السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ اڄ اساں بݨیندے پئے سے مکھݨ۔ ایویں میں جھڳیندے واسوں ایکوں پہلے وچ برف پا ݙتی سے تاکہ مکھݨ وغیرہ کٹھا تھی آوے۔ کجھ آ ڳئے، کجھ حالے آندا ودے تھیا۔ تہاکوں میں ݙکھینداں کیویں بݨدے۔ حالے میں جھڳیندا ٻیٹھاں ایکوں۔ ایویں میں جھڳیندے پئے سے۔ اساں ہتھاں نال جھڳیندے پئے سے، تساں مشین نال وی جھڳ سڳدے وے۔ میرے ہک ہتھ دی کیمرہ ہے، میں ہک ہتھ نال جھڳیندا ٻیٹھاں۔ ویسے ݙو ہتھاں نال جھڳݨا پوندے۔ میں جلدی جلدی جھڳ گھناں، وت تہاکوں میں ݙکھینداں کیویں مکھݨ آندے ایندے اتے۔ فائنلی ہݨ مکھݨ آ چکے۔ تقریباً محنت کرݨ توں بعد نا، جھڳ جھڳ کے ہݨ ݙیکھو اے اتے مکھݨ آ ڳئے۔ مکھݨ خالص مکھݨ جیہا نا بݨ ڳئے سارے۔ پیلا پیلا تہاکوں نظر آندا پئے نا، اے ݙیکھو، اے یکا مکھݨ ہے، تلے آوے ݙودھ دے پیا، اے مکھݨ ہے سارا۔ اے ݙٹھی۔ اساں ملائی کوں ہتھاں نال مطلب جھڳی سے، اے جھڳا ہے، جنہاں نال جھڳیندے ٻیٹھے سے، ایویں میں گھمائی رکھدے سے تے مکھݨ وغیرہ نکل آئے ہن۔ ہݨ ایکوں کڈھ گھندے سے ٻاہر چمچی وغیرہ نال۔ چمچی نال مکھݨ کوں کٹھا کریندے پئے سے، کٹھا نہیں تھیندا پیا، ٹھنڈا پاݨی پیندے سے۔ تے اساں ہݨ ٹھنڈا پاݨی وچ پیندے پئے سے، جو پاݨی ہے نا، او وچ پا ݙیندے سے۔ ایں طریقے نال جیڑھا مکھݨ ہے نا، جلدی جلدی کٹھا تھی آسی۔ ہݨ ݙٹھے کٹھا تھیندا آندے، پاݨی پاوݨ دے نال نا فائدہ تھی ویندے۔ پاݨی پاوݨ توں بعد مکھݨ ہݨ جلدی جلدی کٹھا تھی آیا تھیا۔ ٹھڈا پاݨی ہے، جیندی وجہ توں مکھݨ یکا ہکی جگہ تے ݙیکھ کٹھا تھی ڳیا تھیا۔ تے ہݨ ایکوں چمچی نال ٻاہر کڈھ گھندے سے۔ تے مکھݨ یکا ݙیکھ کٹھا تھی ڳیا ہکی جگہ تے۔ مکھݨ کوں ہݨ چمچی نال ایں طریقے نال کڈھ گھندے سے۔ سارے مکھݨ کوں۔ ہݨ بھائی او پیا آندا پئے، یکا کڈھ گھندے سے وچوں۔ تے ہݨ خالی تھی ڳئے، ݙودھ بچ ڳئے، مکھݨ وچوں نکل ڳئے۔ ایہو آخری آندے پن، اے نکل ویسن۔ بس مکھݨ نکل ڳئے سارا۔ ہݨ سارا مکھݨ مطلب بݨ چکے۔ اتھوں مطلب کہ کڈھ گھدی سے دیگڑی دے وچوں، تے اتنا سارا نکلے، مطلب ہک کولی تھئی ہے مکھݨ دی۔ فائنلی ہݨ سارا مکھݨ تیار تھی چکے، تے اساں آپ ہݨ تیار کیتی سے ملائی دا، تے ہݨ اے مکھݨ تیار تھی ڳئے۔ تے ہݨ اساں جھڳی سے، ہک کولی نکلی ہے مکھݨ دی، او خالص مکھݨ۔ تے ایں ولاگ دا اتھائیں اینڈ کریسوں۔ امید ہے اے ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔